جیکب آباد تھانہ گڑھی کیرو ءِ حد ءُ بند ءَ واقع کوچگ دلی جان بلیدی ءَ چہ یک زالبولے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار امیران بلیدی ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ بنداتی تحقیقات ءِ ردا زالبول ءَ لوگی جیڑہ ءِ سبب ءَ وت ءَ وت ہلاس کتگ۔ جیکب آباد تھانہ گڑھی کیرو ءِ حد ءُ بند ءَ واقع کوچگ دلی جان بلیدی ءَ چہ یک زالبولے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار امیران بلیدی ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ بنداتی تحقیقات ءِ ردا زالبول ءَ لوگی جیڑہ ءِ سبب ءَ وت ءَ وت ہلاس کتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی مدیحہ، بالکل، جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرہ ءِ حدود، جستے تھانہ گڑھی خیرہ ءِ حدود ءَ دلی جان بلیدی گاؤں جستے ہما ہلکاں جستے ہما یک لوگے آئی زالبول ءِ لاش دست کپتگ۔ ہما لاش جستے زالبول ءِ ہمائی سر جستے ہما تیرگواری بیتگ، ہمائی جستے لاش دست کپتگ۔ جنہیں کہ پولیس ءَ جست کتگ کہ پولیس ءَ ہمے گوشگ ءَ مارا اطلاع ملتا، ما جستے ہما دی ہمے لاش برآمد کتگ، ضروری کاروائی خاطرا تعلقہ اسپتال ءَ منتقل کتگ۔ پولیس ءَ ہمے گوشتگ ہمائی کہ استیں بظاہر لگگ ءَ، ہمائی کہ استیں وتکشی کتگ، ہمائی کہ استیں لوگ ءِ کہ استیں معاملات کہ استیں ہما انبن وجائی کہ استیں ہمے واقعہ پیش آتکگ۔ ودی کہ استیں پولیس ءَ ہمے گوشگ ءَ تفتیش جاری، مزید کہ استیں ہما معلوم جنہیں ہمائی کہ استیں پوسٹ مارٹم رپورٹ ءَ ہمائی فرق استیں خبر کپی کہ اے وتکشی ایں یا کہ استیں شے قتل بیتیں۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔